बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वस्सलातु वस्सलामु अला रसूलिल्लाह व अला आलिहि व सहबिहि अजमईन। साहिब लौला कलमा की बारगाह नाद में 1000 दुरूद व सलाम का गुलदस्ता बनाम अल्फ़ियतुस सलावात अला फ़ख्रिल मौजूदात का मुख्तसर तारफ़। हज़रत अल्लामा महमूद आलूसी बगदादी अपनी मशहूर ज़माना तफ़सीर कुरान रूहुल मानी में तहरीर फरमाते हैं कि अल्लाह तबारक व तआला ने उम्मत मुहम्मदिया सल्लल्लाहु अलैहि वसल्लम के अलावा किसी और उम्मत को ये हुक्म नहीं दिया कि वो अपने नबी पर दरूद भेजें। बस ये उम्मत मुहम्मदिया की खसूसियात में से है। एक हदीस नबवी सल्लल्लाहु अलैहि वसल्लम में है, मन सल्ला अलैया अल्फन ज़ाहमत कतफ़हू कतफ़ी अला बाबिल जन्ना, जिसने मुझ पर 1000 मरतबा दुरूद व सलाम पढ़ा तो जन्नत के दरवाज़े पर उसका कंधा मेरे कंधे के साथ जुड़ा होगा। ओ कमा क़ाल नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्हम्दुलिल्लाह सईद आलम की इस हदीस मुबारका पर अमल की कोशिश करते हुए आप सल्लल्लाहु अलैहि वसल्लम के वसीला जलीला और ख़ुसूसी फ़यूज़ात व बरक़ात के तुफ़ैल 1000 सीग़ा दुरूद व सलाम पर मुश्तमिल एक गुलदस्ता बनाम अल्फ़ियतुस सलावात अला फ़ख्रिल मौजूदात इस बंदा नाचीज़ व जनाब अब्दुर रऊफ़ क़ादरी शाज़ली साहिब को सईद कायनात की बारगाह मुक़द्दसा मुअत्तरा में पेश करने का शर्फ़ हासिल हुआ और अल्हम्दुलिल्लाह अब इस किताब मुबारका की क़िराअत का भी शर्फ़ हासिल करते हैं जो 5 हिस्सों पर मुश्तमिल होगी। वमा अलैना इल्लल बलागुल मुबीन। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वस्सलातु वस्सलामु अला रसूलिल्लाह व अला आलिहि व सहबिहि अजमईन। दुरूद व सलाम की मुनफरिद किताब अल्फ़ियतुस सलावात अला फ़ख्रिल मौजूदात के हिस्सा अव्वल की क़िराअत का शर्फ़ हासिल करते हैं। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अन्नबिय्यिल बशीर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अर्रसूलिन नज़ीर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अस्सिराजिल मुनीर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन जामिउल मनाक़िब वल महामिद। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अल मशकूर फ़िल मसादिर वल मवारिद। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन मादिनिश शरफ़ वल करम। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन हुज्जतुल्लाहिल बालिग़त अला जमीइल उमम। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अफ़ज़ल मन मुदिह बिलिसानिन व क़लम। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन सय्यिदिल बशर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अव्वलिल ख़ल्क़ क़ियामन फ़िल महशर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अस्सिराजिल अनवर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अल कौकबिल अज़हर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन साहिबिल वजहिल अक़मर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन साहिबित तर्फ़िल अहवर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन साहिबिन नसबिल अशहर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन साहिबिल मशहदिल अकबर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अल्लज़ी कान फ़ी ज़ातिल्लाहि साहिबिल क़ल्बिल अस्बर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन साहिबिल हज़्ज़िल अख़तर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन साहिबिल अताइल अल अस्मर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन साहिबिल उर्फ़िल अअतर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन साहिबिल अर्दिल औफ़र। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अल मुंतख़ब मिन खैर अरूमात मुदरिन। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अफ़ज़ल मन हमिद रब्बहु व शकरा। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अकरम यनअतन ऐ नअत बिअत्यब समरिन। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अल्लज़ी क़ाम फ़ी ज़ातिल्लाहि फ़अनज़र। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अल्लज़ी हज़्ज़र व बश्शर। अल्लाहुम्मा
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي بدين الله أمر. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي جاهد في سبيل الله وشمر. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قاتل من شاق وكفر. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أوذي في سبيل الله فصبر. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي نهى وزجر. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي لم يأل في دين الله ولا قصر. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي لم يطغ لله نصيحة ولا ستر. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي نهى عن القول في القدر. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي وطأ من الشريعة ما استوعر. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي حج واعتمر. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد النبي الأمي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد العربي الهاشمي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللبطحي القرشي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الطاهر الزكي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الإمام التقي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المكرم المرضي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الصفي الردي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الحري الكفي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد السخي النجي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب الكتاب المضي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب الدين الحنفي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب الخلق المرضي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب الجنان الأبي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب القلب الكمي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب الصدر الحمي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب المنطق الشهي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب المنظر البهي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب المنصب العلي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب الحكم الجلي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي كان لمن تبعه كالوالد الحفي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي كان على من خالفه قائما بالمشرفية. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي حفه الله باللطف الخفي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي حقق له مولاه وعده الوفية. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أشرقت في الآفاق أنواره. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي طابت في المصامع أخباره. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي علا في الجلالة فرعه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي ظهر على جميع الأديان دينه وشرعه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد النبي المهذب. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الرسول المقرب. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد خير العرب والعجم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المرسل إلى جميع الأمم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أتى بجوامع الكلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أتى بالطريق الأمم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المنتخب للرسالة
والرسالة. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الصادق في المقالة. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الضاحد للجهالة. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المختار من أتي ببطون العرب. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد أشرف العرب في النسب. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد أعرق العرب في الحسب. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المخصوص بالمحبة والتفضيل. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المرسل بالرحمة والتنزيل. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد النبي المصطفى. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الرسول المرتضى. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد ولي الله المجتبى. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد ولي الله في الأرض والسماء. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي هو أكرم الأسلاف. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد القائم بالعدل والإنصاف. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المنعوت في سورة الأعراف. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المنقول من الأسلاب الطاهرة إلى البطون الذراف. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المصطفى من مصاص عبد المطلب ابن عبد المناف. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي هدى الله به من طرق الخلاف. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي سن الله به سبيل العفاف. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أرضى الله به أهل الزيغ والانحراف. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد أمين الله المختار. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المخلص لله في الشهادة والإقرار. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الدال على عبادة الجبار. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد داعي الخلق إلى الله بالليل والنهار. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد ناشر دين الله في السر والجهار. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المسبح لله بالعشي والإبكار. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي اختاره الله من جميع القبائل. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي خصه الله بجميع الفضائل. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي جعله الله من أقرب الوسائل. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أوضح الله به نهج الدلائل. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أناله الله في أمته آدم نائل. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب الفضل والرسالة. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب الفخر والجلالة. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي هدى الله به من الضلالة. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي رفع الله به بعد الخمالة. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي بين الله به ميراث الكلالة. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي بين الله به حرامه وحلاله. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي كان لا يدفع بالسيئة السيئة. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أسس الله لنا به النية الحسنة. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي كان يعفو ويغفر. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي كان إذا
أوذي صبر. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي فتح الله به أعينا عميا. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أعطى الله لمن آمن به منازل عليا. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أسمع الله به آذانا صما. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أنطق الله به ألسنا بك من. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي فتح الله به قلوبا غلفا. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي من صلى عليه 100 صلى الله عليه 1000. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد رحمة الله في أسمائه وأرضه. اللهم صل على سيدنا محمد الذي وعلى محمد وعلى آل سيدنا محمد أمين الله على خلقه. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي سماه الله ذكر الله. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي سماه الله نور الله. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي كان أحب الأسماء إليه عبد الله. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قال أنا أمنة أصحاب رسول الله. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي كان على الخلق نعمة الله. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الصادق المصدوق. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد راقب البراق. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد حبيب الملك الخلاق. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد راقب النجيب. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب القديم. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب الهرابة. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي غاصت عند ولادته بحيرة صعوات. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب النعلين. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد جد الحسن والحسين. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب الحوض المورود. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب اللواء المعقود. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب المقام الشهود. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب الوسيلة. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب الفضيلة. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب الدرجة الرفيعة. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب القوة المنيعة. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب التاج. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب المعراج. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي على نوره نور السراج. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي ظللته الغمامة من حر الوحاج. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي طهرنا من الدنس. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي بين لنا الشبهات واللبس. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي كان اسمه في السماء أحمدا. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي كان اسمه في الأرض محمودا. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بحسن المعاشرة. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي حض على النكاح والمصاهرة. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المسمى القاسم في الجنة. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المسمى الحاشر في القيامة والمحنة. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المسمى به طه وياسين. اللهم
बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन सय्यिदिल मुरसलीन। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन इमामिल मुत्तक़ीन। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन रसूल रब्बिल आलमीन। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल मुज़म्मिल अल मुदस्सिर। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल मुबश्शिर अल मुंज़िर। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल्लज़ी अमरा उम्मतहु बिल इस्तिखारति। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल्लज़ी मनअ मन सअलहु अल इमारता। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल्लज़ी अबाह अर रुक़ा वल हिजामता। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल्लज़ी अमर बिल आज़ान वल इक़ामति। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल्लज़ी अख़बरा बिहौल यौमिल क़ियामति। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल्लज़ी हुवा इमादुस सलामति। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल्लज़ी दल्ला अला नबुव्वतिहि बिल ख़ातिम वल अलामति। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल आमिर बिल फ़राइद वल मफ़रूदात। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल आमिर बिल अमालिस सालिहात। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल आमिर बि इक़ामतिस सलात। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल आमिर बिईताइज़ ज़कात। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल आमिर बिल हज्ज वल इहराम। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल आमिर बिताअतिल इमाम। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल आमिर बिसिलतिल अरहाम। व सल्लल्लाहु अला नबिय्यिल उम्मी व अला आलिहि व सहबिहि अजमईन। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। दुरूद व सलाम के मुनफरिद किताब अल्फ़ियतुस सलावात अला फ़ख़्रिल मौजूदात के हिस्सा दोम की क़िरात का शर्फ़ हासिल करते हैं। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल आमिर बितरबियतिल अयताम। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल आमिर बिल इस्तिरजा इंद फ़जाइल अय्याम। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल आमिर बिसियाम शहर रमज़ान। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल आमिर बिवफ़ाइल मिक्याल वल मीज़ान। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल आमिर बिकफ़्फ़िल अज़ा अनिल जीरान। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल आमिर बिहुस्न मुआशरतिन निसाए। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल आमिर बिल इहसान इलल ममालिकिल अर्रिक़ाए। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल आमिर बिइफ़शाइस सलाम। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल आमिर बिइत्आमित तआम। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल आमिर बिस्सलात वन नास नियामुन। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल्लज़ी अख़बरा अन्न मन इत्तसफ़ बिहाज़िहि सिफ़ात यदख़ुलुल जन्नत बिसलामिन। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल्लज़ी अमरा बिइकरामिद ज़ैफ़। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल्लज़ी हज़्ज़ अला الصوم في الصيف। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल्लज़ी हज़्ज़ अला दर्ब रिक़ाबिल कुफ़्फ़ार बिस्सैफ़। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल्लज़ी अमरा बिमुख़ालिफ़तिन नास बिख़ुलुक़िन हसन। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल आमिर बिल इस्तिआज़ति इंदल क़िराअति वल वसन। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल्लज़ी उमरत बिस्सलाति अलैहि। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन अल्लज़ी अमरत उम्मतहु बितलबिल वसीलति इलैहि। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदना
محمد وعلى آل سيدنا محمد آمر بالإحسان والصدقة. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أمر بالرحمة والشفقة. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أمر بالإحسان والنفقة. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بخشية الله. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بالنجاة من عذاب الله. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بحسن النية والجهاد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بالرفق في سائر العباد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بالعفو عند المظلمة. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بالستر عند المآسمة. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بالوصل عند القطيعة. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بالصبر عند الصدمة الوجيعة. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن شرب الخمر. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي بعد صلاة العشاء عن السهر. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن القيل والقال. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن إضاعة المال. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن التطير بالفعل. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن قرب أنفاس النساء من أنفاس الرجال. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن خلط الماء الراكد بالأبوال. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن تشبه النساء بالرجال. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الصلاة بعد صلاة الفجر. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الطفل بعد العصر بعد صلاة العصر. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الصلاة بالمجزرة. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الصلاة في مقابر الكفرة. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الصلاة بقارعة الطريق. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الصلاة عن ظهر البيت العتيق. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الصلاة بالكنائس. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الصلاة بمطاعن الإبل والنجس من المجالس. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن البيع الحرام. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن أكل مال الأيتام. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن فساد النيات. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الشبهات. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الكذب. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن كثرة اللعب. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي انشق له القمر. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي سلم عليه الحجر. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أتت إليه على ساقها الشجر. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي نبع الماء من بين أصابع الماء وانهمر. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي نطقت له الجمادات. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أتى بالبراهين الساطعات. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب البرهان الغريب. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي كلمه الفرس والحمار والذيب. اللهم وترحم على
على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي شكا إليه البعير. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي يشبع من لقمة العير. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أتى بمعجزة القرآن. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أتى بالحجة والسلطان. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي ردت إليه الشمس بالعيان. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أسري به إلى عرش الرحمن. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي يحماه الله من الأعداء حين كان بالغار. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قطع الله بسيفه رقاب الكفار. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أضاءت لمولده الآفاق. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي ظلت عند مولده من الشياطين الأعناق. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي بشرت بولادته علماء بني إسرائيل والكهان. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي تطاولت الجبال عند مولده ومال البيت والأركان. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد سيد الكونين. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد قرة العين. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد إمام الثقلين. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي ترجى شفاعته لكل الأهوال. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي تقصد بركاته في كل الأحوال. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد حبل الله غير المنفصم. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي لا يدانى في علم ولا كرم. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي فاق الأحلاق في الخلق والخلق. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أتى بأحسن الطرق. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أتم الله معناه وصورته. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي كمل الله عقله وقوته. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي اصطفاه الله حبيبا. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي كان لمن دعاه مجيبا. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي تنزه عن شريك في محاسنه. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي تفرد في حسنه ومكارمه. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي ينسب إلى عبوديته كل شرف. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي يعدى إلى قدره جميع التحف. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي لم تناسب آياته قدره. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي يملأ الله قلبه وشق له صدره. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي يمتحن الله الخلائق بما به تعي العقول. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي فهم معناه جميع الفحول. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي كان يكل أرايه من أمم. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي عمت رحمته جميع أممه. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد خير خلق الله. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد أفضل رسل الله. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد خاتم أنبياء الله. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي كان كالزهر في طرف. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي كان كالبدر في شرف. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي كان
كالبحر في كرم. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي كان كالدهر في همم. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الفرد في جلالته. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي رعب الكفار في مهابته. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي كان يتبثم عن لؤلؤ مكنون. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي لم يكن على الغيب بذنين ولا مضمون. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد لا يعدل طيب تربته طيب. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي عمت بركته البعيدة والقريبة. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أنذر الفرس عند ولادته بالبؤس والنقم. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي انصدع لولادته أيوان كسرى ولم يلتئم. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي من استجار به وجده خير ملتزم. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي كان له قلب إذا نامت عيناه لم ينم. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد النعمة العظمى للمغتنم. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الرحمة الجسماء للمستلم. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أسري به من حرم إلى حرم. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قال منزلته لم تدرك ولم ترم. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قدمته جميع الأنبياء تقديم مخدوم على خدم. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي كان في موكب السماء صاحب العلم. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد معدن الفضائل والكرم. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي كان وحيه غير مكتسب. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المخبر بأن وقت الساعة اقترب. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أبر كفه من الوثب. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أطلقت راحته الأرب. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أحييت الشعباء دعوته. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي ظهرت في الخلائق حجته. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد خير من يمم العافون صاحته. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أوجب الله علينا طاعته. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد نور الدنيا والدين. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد سراج المهتدين. اللهم وترحم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الحجة القاطعة عن الملحدين. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بالوفاء بالعهود. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بإنجاز الموعود. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بالصدق. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بالحكم بالحق. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بإجابة الدعوة. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر برقاء اللقوة. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بصلاة الصبيان ل7 سنين. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بضربهم عليها ل10 سنين. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بتفريقهم في المضاجع. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بتعظيم المساجد والصوامع. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر
قيام الشهادة لله. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بالقسط في دين الله. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر المؤمنين بأن يكونوا أنصارا لله. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بالتفصح في المجالس. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بالتعوذ من الشياطين والأبالس. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بنصر الأخ ظالما أو مظلوما. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي جعل القيام بالحق فردا محتوما. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بالعدل والإحسان. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بالدوام على الإيمان. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بالتعاون على البر والتقوى. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بالرضا عند البلوى. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بالزهد في الدنيا. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بالرجاء في رحمة الله. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بالخوف من سخط الله. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بالشكر على نعمة الله. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بالتوكل على الله. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بالتوبة من الذنوب. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بمحبة علام الغيوب. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بالصبر على قضاء الله. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بالتسليم لأحكام الله. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الفسوق. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن العقوق. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن المداهنة. اللهم صل وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن المذابنة. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن المصارمة. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن المصايبة. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن اللغو. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن اللهو. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الفتك. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الشك. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الشر. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن النفاق. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الشقاق. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن سيء الأخلاق. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن المريه. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الفرية. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الاسم. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن أكل ثمن الدم. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن البخل. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الجهل. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد عن المدح. وصلى الله على النبي الأمي وعلى آله وصحبه أجمعين. बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। दुरूद व सलाम की मुनफरिद किताब अल्फ़ियतुस्सलावात अला फ़ख्रिल मौजूदात के हिस्सा सोम की क़िरात का शर्फ़ हासिल करते हैं।
اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الشح. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن المنة. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الظنة. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن قصد النظرة. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن كثرة الغيرة. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن القذف. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الصرف. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الخلف. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الغي. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن البغي. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الجبن. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الشين. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن السحر. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الكبر. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن القمار. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الشغار. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الفضل الإذار. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الرقص. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن اتخاذ القص. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن البيع القرد. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن اللعب بالنرد. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن اللعب بالحمام. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الصلاة بالحمام. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الآثام. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن البيع الأصنام. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن التلفيج الأسنان. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الوشم في وجه الإنسان. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الخذلان والبهتان. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن البيع اللحم بالحيوان. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن التلقي الركبان. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن قتل النساء والصبيان. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن قتل القسيسين والرهبان. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن تعذيب الحيوان. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن قتل النمل والهدهد. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن إنشاد الضالة بالمسجد. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن النميمة والغيبة. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن الحلق عند المصيبة. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن التصديق الكاهن والحاثم. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن حضور المشارب. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن إجابة دعوة الفاسقين. اللهم وتحنن على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الناهي عن إعانة الظالمين. اللهم وتحنن
वतहन्नन अला सय्यिदिना मुहम्मद व अला आलि सय्यिदिना मुहम्मद अन्नाही अन बौल फिल माइर राकिद। अल्लाहुम्मा वतहन्नन अला सय्यिदिना मुहम्मद व अला आलि सय्यिदिना मुहम्मद अन्नाही अन रफ़्इ सौत फिल मसाजिद। अल्लाहुम्मा वतहन्नन अला सय्यिदिना मुहम्मद व अला आलि सय्यिदिना मुहम्मद खैर मन औहैत इलैहि। अल्लाहुम्मा वतहन्नन अला सय्यिदिना मुहम्मद व अला आलि सय्यिदिना मुहम्मद अफ़ज़ल मन सल्लैत अलैहि। अल्लाहुम्मा वतहन्नन अला सय्यिदिना मुहम्मद व अला आलि सय्यिदिना मुहम्मद अहब्ब खल्क़िक इलैक। अल्लाहुम्मा वतहन्नन अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद आज़म रुसुलिक क़द्रन लदैक। अल्लाहुम्मा वतहन्नन अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद मरकज़ वजूदिना व क़ुत्ब दाइरतिना। अल्लाहुम्मा वतहन्नन अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद ज़ख़ीरतिना फ़ी दुनियाना व आख़िरतिना। अल्लाहुम्मा वसल्लिम अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद अल्लज़ी फ़ख़ारुहु गैरु मुश्तरिकिन। अल्लाहुम्मा वसल्लिम अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद अल्लज़ी मक़ामुहु गैरु मुदरक। अल्लाहुम्मा वसल्लिम अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद हुवा रुकनुन लिउम्मतिही गैरु मुनहदिम। अल्लाहुम्मा वसल्लिम अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद अल्लज़ी उम्मतुहु बिही अकरमुल उमम। अल्लाहुम्मा वसल्लिम अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद अल्लज़ी हदल्लाहु बिही अफ़ज़लस सुबुल। अल्लाहुम्मा सल्लि वसल्लिम अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद अल्लज़ी हुवा अफ़ज़लुर रुसुल। अल्लाहुम्मा वसल्लिम अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद अल्लज़ी हुवा खैरुल बरिय्यति मिन बद्मिन व हज़रिन। अल्लाहुम्मा वसल्लिम अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद अकरमिल खल्क़ि मिन मलिकिन व मिन बशरिन। अल्लाहुम्मा वसल्लिम अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद अल्लज़ी हुवा फ़ी महासिन फ़र्दुन अहद। अल्लाहुम्मा वसल्लिम अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद अल्लज़ी हुवा अहमदु मन हमिद। अल्लाहुम्मा वसल्लिम अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद क़ुत्बुल बहाए। अल्लाहुम्मा वसल्लिम अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद गौसुल अवालिम कुल्लिहा। अल्लाहुम्मा वसल्लिम अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद रूहुल वजूद। अल्लाहुम्मा वसल्लिम अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद अल्लज़ी हुवा हयातुम मुन्न बिही वजूदुन। अल्लाहुम्मा वसल्लिम अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद अल्लज़ी लौलाहु मा सम्मा लिल आलिमि वजूद। अल्लाहुम्मा वसल्लिम अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद अल्लज़ी हुवा नूरु अअयुनिस सुदूर। अल्लाहुम्मा वसल्लिम अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद अल्लज़ी बिही यसहुलु मा सअब मिनल उमूर। अल्लाहुम्मा वसल्लिम अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद अल्लज़ी लौ अबसर अश-शैतानु तलअतुन नूरिही खर्र लिल्लाहि साजिदन। अल्लाहुम्मा वसल्लिम अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद अल्लज़ी लौ रआ अन-नमरूद नूर जमालिही कान लिल्लाहि आबिदन। अल्लाहुम्मा वसल्लिम अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद अल्लज़ी खस्सस्त बिइत्तिबाइही मन इख्तरतहु। अल्लाहुम्मा वसल्लिम अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद अल्लज़ी शर्रफ़त बिमहब्बतिही मन हदैतहु। अल्लाहुम्मा वसल्लिम अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद ऐनल वफ़ाए। अल्लाहुम्मा वसल्लिम अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद मानस सफ़ाए। अल्लाहुम्मा सल्लि वसल्लिम अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद सिर्रुन नदा। अल्लाहुम्मा सल्लि वसल्लिम अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद नूरुल हुदा। अल्लाहुम्मा वसल्लिम अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद रूहुन नुहा। अल्लाहुम्मा वसल्लिम अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद जसदुर रशद। अल्लाहुम्मा वसल्लिम अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद अल जामिउल मख़सूस मा दाम लबद। अल्लाहुम्मा वसल्लिम अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद साहिबिन नूरिल अव्वल। अल्लाहुम्मा वसल्लिम अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद साहिबिस सिर्रिल अकमल। अल्लाहुम्मा वसल्लिम अला सय्यिदिना मुहम्मद वअला आलि सय्यिदिना मुहम्मद
عين الرحمة الربانية. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بهجة الاختراعات الأكوانية. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب الملة الإسلامية. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب الحقائق العيانية. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد نور كل شيء وهداه. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد سر كل سر وسناه. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي فتحت به خزائن الرحمة والرحموت. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي فتحت بظهور أنوار الملك والملكوت. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد قطب دائرة الكمال. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد ياقوتة تاج محاسن الجلال. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد إنسان عين المظاهر الإلهية. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللطيفة طروحنات الحضرة القدسية. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد مدد الإمداد ووجود الجود. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد واحد الأحاد وسر الوجود. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد واسطة عقد السلوك. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد شرف الأملاك والملوك. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بدر المعارف في سماوات الدقائق. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد شمس العوارف في عروش الحقائق. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بابك الأعظم. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صراطك الأقوم. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد برقك اللامع. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد نورك الساطع. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي هو بكل أفق قلب سليم طائع. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد سرك المنزه الأكمل. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد سر معنى نورك الأول. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الساري سره في جزئيات العالم وكلياته. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد سر علوي العالم وسفلياته. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد سر الجوهر والعرض والوثائق. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد روح المركبات والبسائط. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد هو مغرب أسرار الذات. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي هو مشرق أنوار الصفات. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي هو مظهر أنوار التجليات. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أظهر أنوار التجليات بأنوار الصبحات. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أظهر أنوار الصبحات من سناء السرادقات. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المصلي في محراب جمع الجم بأحمد. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد القاري بفرقان الفرق بمحمد. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد القائم في الملك بشرعه وجلاله. اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الراحم في الملكوت برحمته وجماله. اللهم وسلم
अला सय्यिदिना मुहम्मद व अला आलि सय्यिदिना मुहम्मद ऐन गैबिकल कामिलत अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मद व अला आलि सय्यिदिना मुहम्मद खलीफतिका अलल इतलाक़ फ़ी ममलकतिका शामिलत अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मद व अला आलि सय्यिदिना मुहम्मद الذي حاز جنابه كل فضيلة اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي هو لكل العباد وسيلة اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي لولاه لم تخرج الدنيا من العدم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أسس خلقه على الجود والكرم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد أفضل من مشى على قدم اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد أكرم الخلق عندك منزلة اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد أفضل من أعطي منك مسألة اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي تباشرت أملاك السماء بما نال غاية من الأمل اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أقدت له النبوة في الأذل اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي جبرت بالصلاة عليه قلوب عبادك اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي جعلته وسيلة بينك وبين أحبابك اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي غفرت بالصلاة عليه ذنوب عبادك ورقائك اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قضيت بالصلاة عليه الحاجات اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أجبت بالصلاة عليه الدعوات اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي جعلت المصلي عليه من في حسنك الحسين اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي صيرت المصلي عليه في كهفك اللمين اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي شرحت بالصلاة عليه صدور المحبين اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي رددت بالصلاة عليه كيد الكائدين اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي من توصل بالصلاة عليه لا يخيب اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي من جعل الصلاة عليه هجيراه كانت له دواء ونعم الطبيب اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي من انتصر بالصلاة عليه نصرته اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي من تحسن بالصلاة عليه جبرته اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي بلغت المصلي عليه غاية الأمل اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي وفقت المصلي عليه لصالح القول والعمل اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي فاض أنصاره بنصرته اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي فضل أصحابه الخلق برؤيته اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد سلاما ننجو به من جميع المهلكات والآفات اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة نجده في ديننا ودنيانا ويوم الميقات اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد سلاما تطهرنا بها من جميع السيئات اللهم وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد ترفعنا به أعلى الدرجات وتنيلنا به من جميع الخيرات في الحياة وبعد الممات جزا الله عنا سيدنا ومولانا محمدا ما هو أهله صلى الله عليه وآله وصحبه وسلم تسليما बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम दरूद व सलाम के मुनफरिद किताब अल्फ़ियतुस्सलावात अला फ़ख्रिल मौजूदात के हिस्सा चहारम
की क़िरात का शर्फ़ हासिल करते हैं। अस्सलामु अलैका या रसूल अल्लाह, अस्सलामु अलैका या नबी अल्लाह, अस्सलामु अलैका या हबीब अल्लाह, अस्सलामु अलैका या खैरत अल्लाह, अस्सलामु अलैका या सफ़्फ़तिल्लाह, अस्सलामु अलैका या हुज्जतिल्लाह, अस्सलामु अलैका या रहमतिल्लाह, अस्सलामु अलैका या नूर अल्लाह, अस्सलामु अलैका या साहिब ताज वल लिवा, अस्सलामु अलैका या साहिब सिद्क़ वस्सिफ़ा, अस्सलामु अलैका या साहिब नुत्क़ वल बहा, अस्सलामु अलैका या साहिब अल मिअराज वल क़ुर्बा, अस्सलामु अलैका या साहिब अल कौसर वश्शफ़ाअह, अस्सलामु अलैका या साहिब अल मिंबर वद्दअवा, अस्सलामु अलैका या मज़हर अश-शरीअत वत-तरीक़त, अस्सलामु अलैका या मादन अल-हक़ीक़त वल-मारिफ़त, अस्सलामु अलैका या ख़ातमन नबुव्वत वर-रिसालत, अस्सलामु अलैका या नबिय्युल मक्की, अस्सलामु अलैका या नबिय्युल मदनी, अस्सलामु अलैका या नबिय्युल हाशिमी, अस्सलामु अलैका या नबिय्युल क़ुरशी, अस्सलामु अलैका या नबिय्युल अरबी, अस्सलामु अलैका या नबिय्युल हरमी, अस्सलामु अलैका या नबिय्युल लब्तही, अस्सलामु अलैका या नबिय्युत तक़ी, अस्सलामु अलैका या नबिय्युज़ ज़की, अस्सलामु अलैका या नबिय्युल वफ़ी, अस्सलामु अलैका या नबिय्युल हफ़ी, अस्सलामु अलैका या नबी शफ़ीउल मुज़निबीन, अस्सलामु अलैका या नबी क़ुदवतुल मुत्तक़ीन, अस्सलामु अलैका या नबी इमामुल मुरसलीन, अस्सलामु अलैका या नबी ख़ातमुन नबिय्यीन, अस्सलामु अलैका या नबी रसूल रब्बिल आलमीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुरसलीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिन नबिय्यीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुअमिनीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुस्लिमीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुत्तक़ीन, अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन सय्यिदिल मुशफ़िक़ीन, अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन सय्यिदिल मुनसिफ़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुनफ़िक़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुनज़िरीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुनजीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुख़लिसीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुफ़लिहीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुनीबीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुरीहीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुक़ीमीन, अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिल मुजीबीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुनाइमीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुबश्शिरीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुफ़स्सिरीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुक़र्रिबीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुहर्रिदीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुफ़र्रिहीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुबरहिनीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुहिब्बीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुबल्लिलीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुतअज़्ज़िमीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुबल्लिगीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुअमिनीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुशाफ़िईन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुअल्लिफ़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुअद्दिबीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुसद्दिक़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुवह्हिदीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुक़द्दिसीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुसब्बिहीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुहल्लिलीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुहक्किकीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुदक्किकीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुरत्तलीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुमक्किनीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुमज्जिदीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुतवस्सितीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुतक़द्दिमीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुतअख़्खिरीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुतअब्बिदीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुतहद्दिसीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुततव्विईन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुतवस्सिमीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुतबस्सिमीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुतबत्तिलीन,
اللهم صل على محمد سيد المتوكلين. اللهم صل على محمد سيد المتحملين. اللهم صل على محمد سيد المتلمذين. اللهم صل على محمد سيد المتدثرين. اللهم صل على محمد سيد المتفكرين. اللهم صل على محمد سيد المتضرعين. اللهم صل على محمد سيد المتطهرين. اللهم صل على محمد سيد المطهرين. اللهم صل على محمد سيد المكرمين. اللهم صل على محمد سيد المتعظمين. اللهم صل على محمد سيد المبجلين. اللهم صل على محمد سيد المحلقين. اللهم صل على محمد سيد المقصرين. اللهم صل على محمد سيد المكبرين. اللهم صل على محمد سيد المصلين. اللهم صل على محمد سيد المكبرين. اللهم صل على محمد سيد الملحنين. اللهم صل على محمد سيد المهديين. اللهم صل على محمد سيد المتفاخرين. اللهم صل على محمد سيد المباركين. اللهم صل على محمد سيد المساكين. اللهم صل على محمد سيد المشتاقين. اللهم صل على محمد إلى لقاء رب العالمين. اللهم صل على محمد سيد المصافين. اللهم صل على محمد سيد المناذرين. اللهم صل على محمد سيد المسافرين. اللهم صل على محمد سيد المقاتلين. اللهم صل على محمد سيد المبارزين. اللهم صل على محمد سيد الممادحين. اللهم صل على محمد سيد المعاجين. اللهم صل على محمد سيد المناجين. اللهم صل على محمد سيد المنادين. اللهم صل على محمد سيد المجاهدين. اللهم صل على محمد سيد المعاهدين. اللهم صل على محمد سيد المربتين. اللهم صل على محمد سيد المحسنين. اللهم صل على محمد سيد المصفرين. اللهم صل على محمد سيد المظهرين. اللهم صل على محمد سيد المخبتين. اللهم صل على محمد سيد المنقنين. اللهم صل على محمد سيد المهلمين. اللهم صل على محمد سيد المرشدين. اللهم صل على محمد سيد المجتهدين. اللهم صل على محمد سيد المستغفرين. اللهم صل على محمد سيد المستبشرين. اللهم صل على محمد سيد المستمعين. اللهم صل على محمد سيد المقتبسين. اللهم صل على محمد سيد المقبولين. اللهم صل على محمد سيد المحبوبين. اللهم صل على محمد سيد المطلوبين. اللهم صل على محمد سيد المثبولين. اللهم صل على محمد سيد المسؤولين. اللهم صل على محمد سيد المأمولين. اللهم صل على محمد سيد الألفين. اللهم صل على محمد سيد المألوفين. اللهم صل على محمد سيد المرحومين. اللهم صل على محمد سيد المغفورين. اللهم صل على محمد سيد المنصورين. اللهم صل على محمد سيد المشهورين. اللهم صل على محمد سيد المسرورين. اللهم صل على محمد سيد المحزونين. اللهم صل على محمد سيد المقصودين. اللهم صل على محمد سيد المعصومين. اللهم صل على محمد سيد المحفوظين. اللهم صل على محمد سيد المسعودين. اللهم صل على محمد سيد المشهودين. اللهم صل على محمد سيد الأوابين. اللهم صل على محمد سيد التوابين. اللهم صل على محمد سيد الثوابين. اللهم صل على محمد سيد القوامين. اللهم صل على محمد سيد الأواهين. اللهم صل على محمد سيد العالمين. اللهم صل على محمد سيد العالمين. اللهم صل على محمد سيد العابدين. اللهم صل على محمد سيد العاشقين. اللهم صل على محمد سيد العارفين. اللهم صل على محمد سيد العاقلين. اللهم صل على محمد سيد العاملين. اللهم صل على محمد سيد العادلين. اللهم صل على محمد سيد العاطفين. اللهم صل على محمد سيد العاكفين. اللهم صل على محمد سيد العافين. اللهم صل على محمد سيد الذاكرين. اللهم صل على محمد
सय्यिद अश-शाकिरीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अज़-ज़ाहिरीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अत-ताहिरीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अन-नासिरीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अन-नासिहीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अन-नाफ़िईन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अन-नातिक़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अन-नाक़िलीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-क़ानिईन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-क़ानितीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-क़ासिमीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-क़ाहिरीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-क़ाइमीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-क़ारिईन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अर-राकिईन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अस-साजिदीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-क़ाईन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अज़-ज़ाहिदीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-हामिदीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अस-सादिक़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अस-सिद्दीक़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अश-शाहिदीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अश-राशिदीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-हादीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-मुहतदीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-फ़ाइज़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-फ़ाइक़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-फ़ातिहीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-फ़ारिक़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-फ़ासिलीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-बादिलीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-हाफ़िज़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-हालिफ़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अस-सालिहीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अस-सालिकीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अत-तालिबीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अस-साबिक़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अस-साइमीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अस-साइहीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अत-ताइफ़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अर-रब्बानिय्यीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अन-नादिमीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अत-ताइबीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-बाकीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-ख़ाशिईन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-ख़ादिईन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-ख़ाइफ़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-जाइईन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अश-शाफ़िईन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अर-राग़िबीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अर-राजीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अन-नाजीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अर-रादीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अज़-ज़ाकीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अर-रऊफ़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-बार्रीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-वासिलीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-वासिफ़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-वाक़िफ़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-वारिसीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-वाइज़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अर-राईन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-आमिरीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अन-नाहीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-अव्वलीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-आख़िरीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-आमिनीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-अमीनीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-अजवदीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-अफ़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-अमलहीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-अस्लहीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-आक़लीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-आदिलीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-अफ़ज़लीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-अक़रबीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-अत्हरीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-अफ़दहीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-अफ़क़हीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-अशजईन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-अज़हरीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-अज़हदीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-असदक़ीन, अल्लाहुम्मा सल्लि अला सय्यिद अल-अरशदीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-अल्तफ़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-अंजमीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-अनवरीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-अकरमीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-औरईन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-अशरफ़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-अंबिया, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-अस्फ़िया, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-अत्क़िया, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिद अल-औलिया। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। दुरूद व सलाम की मुनफ़रिद किताब
अल्फ़ियतुस्सलावात अला फ़ख्रिल मौजूदात के हिस्सा पंजम और आखिरी हिस्से की क़िराअत का शर्फ़ हासिल करते हैं। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल उलमा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल फ़ुक़हा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल फ़ुसहा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिन नुसहा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल बुलगा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल ख़ुतबा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिस सुलहा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल हुलमा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल हुकमा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल हुनफ़ा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिस सुअदा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिश शुहदा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिश शुफ़आ, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिश शुरफ़ा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल कुबरा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल कुरमा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिर रुहमा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल गुरबा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल कुरना, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिद दुरफ़ा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल उमना, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल उतक़ा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिन नुजबा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिन नुक़बा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल अख़िल्ला, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल अहिब्बा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन फ़सीहिल लिसान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अजीबिल बयान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अमीमिल इहसान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सलीमिल जनान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन ताबिइर रिज़वान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन वाइद बिल कुरआन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन मारूफ फिल अदियान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन मशहूद फिल आज़ान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन दाई इलल ईमान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन हादिल इंस वल जान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन ताम्मिल गुफ़रान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन बादिल इंसान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अल-फ़ई सबील अल-हाकिम सुब्हान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अल-माहिल बिदअ वल इस्यान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अर्राफ़िअल कुफ़्र वत-तुग़यान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अल-हत्तालिल अजफ़ान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अल-ग़ालिब बिस-सुल्तान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अज़-ज़ाहिर बिल-बुरहान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अत-तवील अल-अहज़ान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अल-मुअती बिला हुस्बान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अल-मुसाइस अल-बुनियान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अल-बदीअ अत-तिबयान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अल-मलीह अल-वजह वल-बुनियान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अल-मुहसिन इलल जीरान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अल-वाई अल-उज़ुनान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अल-मुबल्लिग़ इलल जनान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अल-मुंजी अनिन नीरान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अल-मुशय्यिद अल-अरकान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अल-बैन लिअहलिल ऐक़ान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अन-नातिक़ बिल-फ़ुरक़ान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अल-मुक़र्रब बिल-क़ुरबान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अस-साफ़िह अन अहलिल उद्वान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अल-मबऊस इला काफ़्फ़तिल इंसान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अल-मुस्तग़नी अन तीजान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अल-मअमून अनिल ख़ज़लान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अल-मासूम वत-तुग़यान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अल-मशहूर फ़िल बुल्दान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अल-अता बिशफ़ाइल अबदान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अल-आफ़ा मिनल अमद वन-निस्यान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अल-मुसक़्क़िल मीज़ान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अल-मग़तम अला अहलि हमीन आन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अल-मुर्तफ़िअ बिश-शान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अल-मुहर्रम अलल अर्द वद-दीदान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अल-आबिस अनिल किज़्ब वल-बुहतान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अन-नाशिर बिला कितमान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अल-मुरग़्ग़ब इला ख़ैरातिल हिसान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अल-मुअती अल-अमान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अल-वाहिबिल लुअलुअ वल-मरजान,
اللهم صل على محمد المكرم بالروح والريحان. اللهم صل على محمد المحمود في كل مكان. اللهم صل على محمد الثابت عن التقلان. اللهم صل على محمد المعجز الخلق عن الإيتان. اللهم صل على محمد بمثل أقصر سورة من القرآن. اللهم صل على محمد رحمة الرحمن السبحان. اللهم صل على محمد النبي الغافر الحنان. اللهم صل على محمد حبيب الساتر الرحمن. اللهم صل على محمد كليم الملك الديان. اللهم صل على محمد رسول الملك المنان. اللهم صل على محمد الفصيح الكلام. اللهم صل على محمد الفقيه العلام. اللهم صل على محمد المظلل بالغمام. اللهم صل على محمد البدر التمام. اللهم صل على محمد الكريم البسام. اللهم صل على محمد العدل القسام. اللهم صل على محمد المطهر من الآثام. اللهم صل على محمد المبشر بالمقام. اللهم صل على محمد ذي الجود والإكرام. اللهم صل على محمد ذي الشرع والأحكام. اللهم صل على محمد ذي العفو والإنعام. اللهم صل على محمد أفضل الكرام. اللهم صل على محمد شفيع الملك والأنام. اللهم صل على محمد ذي الخلق العظيم. اللهم صل على محمد ذي القلب السليم. اللهم صل على محمد ذي الكريم العميم. اللهم صل على محمد ذي العطاء الجسيم. اللهم صل على محمد ذي العفو عن اللئيم. اللهم صل على محمد ذي العز المقيم. اللهم صل على محمد ذي الورد المستقيم. اللهم صل على محمد السيد الحليم الكريم. اللهم صل على سيدنا محمد السيد الرؤوف الرحيم. اللهم صل على محمد في جنة النعيم. اللهم صل على محمد رسول الملك القديم. اللهم صل على محمد سيد ولد آدم. اللهم صل على محمد النبي الطيب المبارك. اللهم صل على محمد النبي البشير النذير. اللهم صل على محمد النبي المصطفى. اللهم صل على محمد النبي المتبع. اللهم صل على محمد النبي المرتضى. اللهم صل على محمد المهتد النبي المهتدى. اللهم صل على محمد النبي المقتدى. اللهم صل على محمد النبي الأمي. اللهم صل على محمد النبي المكي. اللهم صل على محمد النبي المدني. اللهم صل على محمد النبي العربي. اللهم صل على محمد النبي القرشي. اللهم صل على محمد النبي الهاشمي. اللهم صل على محمد النبي الحجازي. اللهم صل على محمد النبي البراري. اللهم صل على محمد النبي الطهامي. اللهم صل على محمد النبي الحرمي. اللهم صل على محمد النبي الأبطحي. اللهم صل على محمد النبي الأتقي. اللهم صل على محمد النبي الذكي. اللهم صل على محمد النبي الوفي. اللهم صل على محمد النبي الحفي. اللهم صل على محمد سيد الكونين. اللهم صل على محمد النبي القبلتين. اللهم صل على محمد الناسخ الثقلين. اللهم صل على محمد الناسخ الملتين. اللهم صل على محمد صاحب الحرمين. اللهم صل على محمد جد الحسن والحسين. اللهم صل على محمد خاتم النبيين. اللهم صل على محمد شفيع المذنبين. اللهم صل على محمد قدوة المتقين. اللهم صل على محمد إمام المرسلين. اللهم صل على محمد قائد الغر المحجلين. اللهم صل على محمد رب العالمين. اللهم صل على محمد شبه بالنجم إذا هوى. اللهم صل على محمد من لم يضل وما غوى. اللهم صل على محمد من لم ينطق عن الهوى. اللهم صل على محمد من نطق بوحي يوحى. اللهم صل على محمد من علمه شديد القوى. اللهم صل على محمد من دنا فتدلى. اللهم صل على محمد من كان قاب قوسين وادنى. اللهم صل على محمد من أوحى إليه ربه ما أوحى. اللهم صل على محمد من صدق فؤاده ما رأى. اللهم صل على محمد من كسر اللات والعزى. اللهم صل على محمد من هدم مناة الأخرى. اللهم صل على محمد من أي قسمة ضيزى. اللهم صل على محمد من جاء عندك بالهدى. اللهم صل على محمد من لم يؤثر الحياة الدنيا. اللهم صل على محمد من وعدته أن يرضى. اللهم صل على محمد من أعرض عمن تولى.
اللهم صل على محمد من هديته فاهتدى اللهم صل على محمد من جزيته بالحسنى اللهم صل على محمد من بلغته غاية المنى اللهم صل على محمد من أمرته فاقتدى اللهم صل على محمد من نهيته فاتقى اللهم صل على محمد من جده الذي وفى اللهم صل على محمد من كان فؤاده أوفى اللهم صل على محمد من سعيه سوف يرى اللهم صل على محمد من يجزى جزاء الوفى اللهم صل على محمد من إلى ربه المنتهى اللهم صل على محمد من ربه أغنى وأقنى اللهم صل على محمد من ربه أضحك وأبكى اللهم صل على محمد من ربه خلق الذكر والأنثى اللهم صل على محمد من النطفة إذا تمنى اللهم صل على محمد من ربه رب الشعراء اللهم صل على محمد من ربه أهلك عادنه اللهم صل على محمد من ربه قوما نطغى اللهم صل على محمد من أحبه ربه وما قلى اللهم صل على محمد من الآخرة خير له من الأولى اللهم صل على محمد من بلغ جنة المأوى اللهم صل على محمد من نزل عند سدرة المنتهى اللهم صل على محمد من زاره الملأ الأعلى اللهم صل على محمد من رأى من آيات ربه الكبرى اللهم صل على محمد من لم يذق بصره وما طغى اللهم صل على محمد من ذكر اسم ربه فصلى اللهم صل على محمد من له دار خير وأبقى اللهم صل على محمد من له العيش المنهى اللهم صل على محمد من له الدين المعلى اللهم صل على محمد من له الحوض المصفى اللهم صل على محمد من له القلب المجلى اللهم صل على محمد من له الدرجات العلا اللهم صل على محمد من له في الآخرة وما يتمنى اللهم صل على محمد من له الرفيق الأعلى اللهم صل على محمد من لا عز الآخرة والأولى اللهم صل على محمد مع الشمس إذا أصبحت اللهم صل على محمد مع الشمس إذا طلعت اللهم صل على محمد مع الشمس إذا أضاءت اللهم صل على محمد مع الشمس إذا استوت اللهم صل على محمد مع الشمس إذا ذالت اللهم صل على محمد مع الشمس إذا أدبرت اللهم صل على محمد مع الشمس إذا غربت اللهم صل على محمد مع الشمس إذا كبرت اللهم صل على محمد مع الشمس إذا انفطرت اللهم صل على محمد مع السماء إذا فرجت اللهم صل على محمد مع السماء إذا كشطت اللهم صل على محمد مع السماء إذا طويت اللهم صل على محمد مع السماء إذا انكدرت اللهم صل على محمد مع الكواكب إذا انتصرت اللهم صل على محمد مع الجمال إذا سيرت اللهم صل على محمد مع العشار إذا عطلت اللهم صل على محمد مع الصحف إذا نشرت اللهم صل على محمد مع الوحوش إذا حضرت اللهم صل على محمد مع البحار إذا سجرت اللهم صل على محمد مع النفوس إذا زوجت اللهم صل على محمد مع القبور إذا بعثرت اللهم صل على محمد مع الأرض إذا دكت اللهم صل على محمد مع الأرض إذا زالت اللهم صل على محمد مع الصدور إذا حصلت اللهم صل على محمد مع الكتب إذا قرئت اللهم صل على محمد مع الحسنات إذا ظهرت اللهم صل على محمد مع السيئات إذا أبدلت اللهم صل على محمد مع الحاجات إذا قضيت اللهم صل على محمد مع الدرجات إذا رفعت اللهم صل على محمد مع الجنة إذا أزلفت اللهم صل على محمد مع الليل إذا يغشى اللهم صل على محمد مع النهار إذا تجلى اللهم صل على محمد مع البكور والعشي اللهم صل على محمد مع من آمن واتقى اللهم صل على محمد مع من صدق واهتدى اللهم صل على محمد بعدد من صبح وصلى اللهم صل على محمد بعدد الرمل والثرى اللهم صل على محمد بعدد الوراء والبراء اللهم صل على محمد بعدد قطرات البحور وأمواجها اللهم صل على محمد بعدد الأمطار وقطراتها اللهم صل على محمد بعدد ذرات الشمس
व मनाज़िलिहा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन बिअददिस समावाति व बुखूमिहा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन बिअददिल अर्दीन व सुक्कानिहा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन बिअददिल हुसाति व सुगूरिहा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन बिअददिल उयून व लम्हिहा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन बिअददिल अशजार व औराक़िहा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन कमा अमरतना बिस्सलाति अलैहि व सल्लल्लाहु अला नबिय्यिल उम्मी व अला आलिहि व सहबिहि अजमईन।